خان والا آہدن بھئی اساں تہاکوں ہک کافی سݨینے۔ کیا سݨینے؟ کافی۔ ول کافی نعت خواں مفت نہیں سݨیندے۔ وݙیاں فیساں گھن۔ چنڳے بھلے وات ہن۔ کدی 80,000 کھڑے ہوندن تے شعر پڑھدن، توڑے دھکڑے دھوڑے کھاندڑیاں تیݙے ناں توں مفت۔ گھدی 80,000 کھڑے۔ مفت۔ تساں ہی وے ہی ݙا دے۔ خدا دی قسم۔ تیݙے علاقے چ وݙا سارا ہک نعت خواں تے مدرسہ چلیندا پئے۔ تعاون کیتا کرو، خدمت کیتا۔ جیڑھے فقیر ہوون نا، انہاں دی خدمت آپیں کر چھوڑو۔ جیڑھے ساری طرح بزنس کرݨ آئے ودے ہوندے نا، ݙیہاڑ دے تے کماوݨ آئے ودے، انہاں دی چھک تے رکھا کرو۔ خدا خراب کرنے، متنجݨیاں دیاں ݙاڑھیاں پوریاں کائنی، کنجراں دیاں فیساں پوریاں ہن۔ صدقے تھی ونڄاں تہاݙے توں۔ ݙاݙا ٻڈھڑ نعت پڑھے، 10 روپے او ݙیندے وے جیڑھے جہان اچ چلدے ہی نہیں۔ تے بغیر ݙاڑھی والا پڑھے چا، اوئے نویاں ڳتھیاں۔ ایں سٹڑے۔ ہوئی کݨکݨا نوٹ ہی کݨکݨے۔ ایݙے ٻڈھڑ نوٹ ہی، ݙاݙا سئیں او ٻڈھڑ جیکوں 20 دفعہ فالج وڄی ہوئی ہوندی۔ اے چلدے نہ۔ ایں ݙا دے، ٹھیک کیتی کھڑے تہاݙی مار لے۔ مدرسے چلاؤ، اے مدرسے چلاؤ۔ اپݨے مخلص ساتھیاں نال تعاون کرو، تعاون کرو، تعاون کرو۔ میں برملا اڳے آہدا وداں، اڄ ولا آہدا وداں۔ اساں صرف ݙیہاڑ کماندے ودے ہیں، ݙیہاڑ دے آئے ودے ہیں۔ اساں پڑھ تے چلے ویسوں، اساں تساں مر ونڄو تاں کائنا آسوں۔ تساں آئی سی you ward اچ ہی پہنچ ونڄو تاں ول ہی کائنا آسوں۔ تساں پوریج ونڄو تاں ول ہی کائنا آسوں۔ جب تک ساݙے کھکھاڑ اچ ڳئے پیسو۔ اے ہن مخلص تہاݙے نال۔ اے ٻیٹھن۔ ادھا فون کریسو آئے ٻیٹھے ہوسن۔ کفن ہی بݨیندے ٻیٹھے ہوسن، دھویندے ہی ٻیٹھے ہوسن، پڑھیندے ہی ٻیٹھے ہوسن، قبراں اچ دفنیندے ہی ٻیٹھے ہوسن۔ زمین برابر کر تے سورت بقرہ ہی پڑھدے ٻیٹھے ہوسن۔ چار ݙیہاڑاں قبراں تے ٻہہ تے قرآن ہی پڑھسن، ختم ہی پڑھسن، چلیسویں ہی پڑھسن۔ سال دے بعد برسیاں ہی پڑھسن۔ اے ہن تہاݙے مخلص، جنہاں کوں ول تے نہیں ویݙے تے۔ اساں ݙیہاڑ کرݨ آئے ودے ہیں، ݙیہاڑ۔ ربیع الاول شریف دا مہینہ ساݙا سیزن ہے، او سیزن لاوݨ آئے ودے ہیں۔ مخلص دی سنڄاݨ کرو کون؟ خواجہ غلام فرید، میں جیڑھی ڳالھ شعر پڑھدا پیاں، آپ فرمیندن، چاچڑیں وانگ مدینہ ݙسے، کوٹ مٹھن بیت اللہ۔ چاچڑ وانگ مدینہ ݙسے، چاچڑ کیا ہے؟ جتھاں خواجہ صاحب ہوراں راہندے ہن تے جتھاں آپ ڄمے ہن، اوں شہر دا ناں ہے چاچڑاں شریف۔ اے ول دریائے سندھ دے ایݙوں تھی ویندے، یعنی دریائے سندھ کیا ول ہوتا ہیڈ پوائنٹ نہ توں اڳاں ایݙوں تھی ویندے، ول پروں کوٹ مٹھن ہے۔ چاچڑاں وانگ مدینہ ݙسے، کوٹ مٹھن بیت اللہ۔ واہ جوان دے پترا، فتوے وݙے لڳدے نی ڳالھ دے اتے۔ چاچڑیں وانگ مدینہ ݙسے، کوٹ مٹھن بیت اللہ۔ اڳلا جملہ، ظاہر وچ پیر فریدن، اندر وچ اللہ ہی اللہ۔ نال شہر۔